تي مرقم يودي أنا خالد اللودي مستري هذه الأمو سكان دا سكان إذا أمر أنا ترى كمان نادي دي لا أنا نسيت فلت أمر ما نعاي ترى كمان ما لديو داي ديو كازلا وتقولي يا كل وطن عجوت أتي أنا سأقول شيء خايف فل أنا أقول خايف فلت وا تايس بقول له هاي أتمز بخير أبغى ترى ويش أبغى مالي هزبش كي هزبش كي أب كلي ويا بعد أقولني عاوز أكون بدلنا أوكي زي أمر سيانيرة أكن بدنا فعلا كاجي وترى خبر سوى خبر من تحتي أنا خاص يبنا باي وا بسم الله وعليه وا انتهيت بالله وعليه أو خالد ديو انتهيس اسكا تعرفوا اسكا ودق أشي أبرها بلا أنداي أنا السلام أنداي أودا نودي أوكي أودي هوني أبزي شيء بالله أنا أبزي شنعيه بالله أخالد أقبله أبزي شيء بالله حدا وجه وحكة تزاري بحدا أبغى ترى مسيلنا نيرسم بينا نيرام برهان أكل تخلص تحسون لا مالتي إذا تحسون من إذا تحسون أنا ديو ده أنا أحسه حكي أتقول هاي وتكاك أو غاز تتكلك أو أنا لا يفلتني كاكب ده أنت حتقول ندعي أنا يفلتني الشيء ما ودأ ترى مالتي يا نودة ترى كم تخوين غانيو الشيء انت الشيء اي أبا قور هنا نيرو فاني حميمكا سر على خير أبا زعيقة لا يودي أنت عن سيفتني يدي فاني حميمكا رغيب دولنا سر على خير أبي أنا كم زي جد بعرق بزهو من تي تحفلنا لما موري قدفة بعلقة تخينسي بعلق ايه نزعغتي داينا موت رهات موت لها بمشات مدري نهران كرار مر أنا كرا نمر منا فاني كاو نقحق أخن والمنتس بايك وي فامي دلوز دكس أنا سؤال لبرد الناس الكذا على الناس قد فترة كنا علل كينا كلتا قال مش نتعوات شعون علل أولا هنسألنا مران قالوا انت حطون رئيتون دلي خالو ما تايزو لا قال كني زغيو نايس بحق بابو أنا سمع عنده أبا يترى مسيني فلا ما سنبيد نيري تمام هذا زمن الجمزي واي انتهي هو بلا حفتي سيمو دي كيانات بلا اغزاخير مسكن وين فطاري اكلو ديخا وا ايشي متخوين ده هذا تامري لك اتسدلنا الله جاء تينا نملون اسكن قبره لا بكي في لايف لا تدري انا كلنا نسدل يالوا لما عندي فاني موديل ابو صديق
كما يلا عند عندكم بيلا أنت لا تفيهم الله الله مسمار عن قال ميتا يا يتدرع على أبي كده عليه فلتا على أقول لي فلتا يسولي تجاوب الفاني يخمل سكني طوالي ميتا أبي فلتكي أنت أنا تقريني عن شلون تاكله أوه أماني يورا أهون فلتكم ناي كسانة ولا ناي ويت عرب سنة ويش آياتني آياتنا أنت أنا مو مدينة رفاعي እንዴት ነለከ አንቺ ከመይ አለን በጣም ቆንጆ ሆንኪ ሰላሚታዬ እንዴት ነሽ የኔ ቆንጆ ደህና ነሽ አንቺ አማርኛ ትችል ይሆናል ብዬ ዝም አልኩሽ ትንሽ ሞክሪ ደህና ናችሁ አለን በጣም ጠፋኺ በጣም ናፈኩ አታ አምላኸ ንዓይሲ ትራኸብ ኸ አሰማይ ትራኸብ ይኻኮ ወይ ላይፍ አው ትኸፍት ከሚልካት عندن ኔትወርክ አይሰራም እንዴ መክፈት አታንጂ እየደረቀ ነው ተነሳ ይንካያ ትፈልጥ ዲኻ ተወሳኺ ያኔ ፈልጥኒ እንዴት ነው አለ እንጂ ሰባ አለ የለም ሰባይ በዓለምሽ አለ የለም ወደዚህ ባላለሽ ወይ የለም የላትም ናፈቁ ወይ ጃጥንቲ ጠፋክ እኮ ትግርኛ እንታይ ፋኒ ትግርኛ ታስተምረኝ ጠፋክ ዳጊዬ እንትን ኤርትራ ነው አለ ወደ ፕሌስ ቦታ ነው አው አለ ኤርትራው ነው የለም ምን ከባቢ ነው አያት ኤርትራው አለ የለም አለ እንዳለ ኤርትራዊ ነው ሌላ አለ ወይ ወንዳት አለው ብዙ ነው እንትን ተላለየው የልልየው ይህን ያልልየው አልገባኝ ተዋውቂያቸው እሺ ተዋውቂያቸው እሺ አለሁል እንጂ ዲነ ደህና እተዋወቃለሁ እሺ ወይ ጣፊና አቤ ጎቢ ዘሮ እንትን ትልቁ ሆናለው ኮይነርኩሎ ትልቁ ነው ኮይኔ የኔ ምን አስተርጉምና ሳምሪ እኔ ትልቅ ሆንኩ ወይ ኦሚያክኮ ኬንያ ነው ያለው አሁን ኬንያ ነው ጎበዝኩ ፋኒ ስትዘፍን እኔ ማየት እወዳለሁ በጣም ክሳብ ሂጅ ግን ክሳብ አሁን ግን ሚስ የለ ገርፍሬንድ የለ ገለ የለ በቃ በይኔ ነው ኬንያ የለም ሴት ሳብ ሂጂ ድንግላለሁ ሳይጂ ድንግላለሁ ድንግል ከየት ይመጣል ድንግላለሁ ሀያት ነሽ እንዴ አንቺ ሀያት ነው ያለሽው የለም ፊትሽን የማውቀው መሰለኝ የለም ማርያምን የለም ግን ሲ 6 ወር 7 ወር 6 ወር كم بدي حابزين الرهاب 6 ወር 7 ወር ይገርና መለ 6 ወር 4 ወር አደረግንም ከመንገናኝ እያለ ነው አና ነው عليكم አርኛ ያጥረኛ አለ ጊዜ አዲስ አበባ እንደዘንክ ሶራም አዲስ አበባ ነር ከንደ ሀዳ ማታፋኔ
وما انت تقمط قروب تقمط كل ديلان انا كم عايز تقمط قال لي حجبك شايل درو ነበር ኢትዮጵያ ያለ ይዘፍን ነበር አሁን ቢያለ اوي ازازي اسي ميطاتي اتا محزا اخنا غير محزا اكون يريح ጓደኛሽ የት ሄደች? ጓደኛዬ ቤት ናት እዛኛው ቤት ሌላ ቤት አካሊ በገዛላት ብለካላት ሰምዕ እንዴ መስማዕኮ ሰምዕ ከፋን ምሽታ مسمع لا يسمعوك يتمزرا بينبر اساسا حار وطعماكو برخات يندين عزفن لي فاني زفن يلم زفن كم موبايل سمي لምን بتشجرالله يلم تنس دبركو دنس دبرني ايش تنس دبرنا انتن توكين يو توكين አንድ ሰው አስገቡ ጌም እንጫወታለን አንድ ሰው አስገባና እንጫወት ኦኬ انتن عصويا سامري اتا تغرينيا خلات النبزيسي تايقدسني انت كعطولك تجيم دي تجيم مع عصويا مثلا ايش ከሌላ ለሶስት እንጫወት ችግር ሰሓብ አይጠፋን ጠፊ واي بايش كايلون አንቺ ባንቺ ጋር ካለ ሰው ፈልጊ የለም በቃ ተቀበየው ለሶስት እንጫወት ችግር ኦኬ እንትን በቅጣት ነው በቅጣት እንጫወታለን በቅጣት እሺ ችግር የለም ከስንት ይሁን በ3000 በ3000 ኦኬ ሚሳጥ የለንም ግን እኔስ የሚሰጠኝ ሰው የለም እንጁን ሞክር ካኒ ለው ኻዲያ اني والله بزي دي يهلو دخون يوم تمسفدو لا يقاله دي حجي ما يبنبر تابتا غورنا دك عبيت ولا تابتا تقرو ما تكو كلهم فاميلي طفيهم يوم انا كابز غود فوكو نو يجرا يجي ناتي دمت سب كمان يا ولا انا طالع لا انا لا يطالع لا انا واحد نات كاي حيش ناتيكو ولا فلوري كايدون نزدلو معلتاوي ميت سوغلا بهاك تيك توك تاع قبرت كده اسدا ولا حنتي انت قبرنا تابتا غورنا دك عبيت ሁላትኩም تابتا ኮብሊንግ غورنا دك عبيت يا اصوتنا تليكم قاصوتنا አንቃጽ አንገለ حفكف قال انا بلن تايدا حفكف كنبله حفكف كنبلن بتايدا دك عبيت اني دنگل هذا تاب كوبلينج كارغو اسميري ويلكم ثانك يو تاتا سلام برازر جاني ثانك يو MG ثانك يو لالي تابتا غورنا لك عبي تابتا شر تابتا غورنا هوبلينج لا غور لك عبي تابتا سي ولا حنت استاي يقول انت تصاوتكم انا ابيلا ني وري شر قال لالي بينا كرام كان دبلاس شعو حريف كنمطينا هنا ساعتين تصبغنا لا صوتنا ني نبا صوتنا نفاني صوتي يتجمع لو جيفت تدل دعوه ودايتا جيفت لا تتبل كان جيفت لا يسمع نحن قدنا افريقيا زلنا ابي رب خينا كان جيفت صوت دلو ودع بيتي ولا صوت دلو ابا يلو صالح فلاور اسكي كلتهم ولا لي فلاور سرولنا لك عبيت فلاور قلت لي كيف كيف قلت فلاور سرولنا لك عبيت ولا تفلاور ريش انا اقوم لك عبيت ولا تفلاور ريش انا اقوم لا صوبه ثانك يو اسميري حنت فلاور زلنا هم نرجع خالد ناتيرا ولا تفلاور ريش انا اقوم واي يا كل زلا خلص اسميرينا انا خلص تزهيبنا يا يتمللنا
لا عند فلاور أنا موسيقى كوي أسمع إلى أتيني رتب سوات أسمعنا عندما يا موسيقى صباي كما يدو تخني كنت زالدق يوم بار بدحريخي نفسي تالئوه يبا أخسي ميك وكي ميك تركزي مع اسمي عربي Thank you Asmiray ورقوري لني